ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ሎሚ ንሕና ወንጌል ከም ሐዋርያት ከም ጳውሎስ ዲና ንሰብካ ነምህራ ንኸዳ ወይስ ወንጌል ሽፋን ጌርና ኢና ንነግደላ ንጥቀመላ ንብልዕላ ሎሚ ንሕና ብስም ወንጌል ዲና ንነብር ምስ ወንጌልና ንነብር نحنا وناي نفسي حدقا بارع حوي سباتينا دقيسنا خي تعاتقنا خي بلنا انت خوينا جن كم زح حدقا بارع حوي انقوغات كينا كف انت زيلنا جن بوينجيل ننبر بوينجيل نشكت بسم وينجيل نبلع نوينجيل نرقز كي نخون متنقع كرلينا نايو اتن السيطان العلوي زنبرا سقا اما سرت السيطان وديقو نبرا كورو تقنطيطو نبرا كوري نورون كورو كله سينو نبرا ناي قدس بيتروس زرباوزي كلهم انقا كابزو خدوها تزو خدوها انا كن اي كحدكا اباغي انت اجل اباغي كخدان تلوا مريت ندار اي خدا مؤمنان بسم يسوع كريستوس امن استطمق سب كله علته موتو عند حسنه كل غزي سلس خيد اباغي ድምጽ ህዝቢ صان مزمران أية تكسير كائنات لا يكاد مستير ديكونات نايزالة زي إلتنا ناوزي مرغازي زي مصاحم كل خاتكم حزب كريستيان نايزالة زي تمرغتن كور نقابي حديث وبلي ينتها إلياس بسم እግዚአብሔር ፍጹም ሰላምታ ከመይ ሐዲራትኩም ከመይ በጽሐትኩም አቤን እግዚአብሔር አምላክ ይመስገን ይልና ነው መስገኑ ፈጣሪና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ናብዘለት እዚ ዘብጻና ዝተኸበረን ዝተመስገነን ይሁን እንግዲህ ከምት ተባሃለ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 21 ካብ ቁጥር 15 ጀምሮ እስከ 19 بزرنا بأندمتا كم تسمعنا ينيرو يوحنس وانجل معرف عسران حادل تغلال عسران حمشتن قصرتات اللوو هذم عسران حمشتن قصرتات كعا سلسته نؤس كفلتات اللوو كاب حادة اسكاب 14 قصري حادة نؤس كفلت تخون كاب 15 اسكاب 19 دمانية كالاي نؤس كفليو كاب عسران اسكاب عسران حمشتن دمان سالساي نؤس كفلي اللوو مالتي تناي مجمريا كم توهريهم كلنا كاب حادة اسكاب 14 زلو نؤس كفلي بزعبا جيتنا مدحينا ኢየሱስ ክርስቶስ ናሐዋርያት ኣብ ጥብርያዶስ ባሕሪ ከም ዝተገለጸሎም ይገልጸልና ታ ሕዝብ ተነበትልና ኸዓ ካብ 15 እስካብ 19 ዝነበረት ሐዋርያው ቅዱስ ጴጥሮስ ጌታና መድሐና ኢየሱስ ክርስቶስ ናሐዋርያው ቅዱስ ጴጥሮስ ከም ዝሾሞና በምንታይ አይነት ሞት ከም ዝመውት ዝገለጸሉ ኃይለ ቃል ማለትዩ ስለዚህ ከመተው ታና መጀመሪያ ጌታና መድሐና ኢየሱስ ክርስቶስ ናሐዋርያት ኣብ መጨረሻ ድሕረ ትንሳኤ ሰለስተ ጊዜ ጉባኤ ሰሪሑ ከም ዘምሃሮም ከም ንፈልጦ ኣብ ጥብርያዶስ ባሕር ድማ ናይ መጨረሻ ጉባኤ ሰሪዑ ኣምሂርዎም ሐዋርያት ናብ ጥብርያዶስ ባሕርን ምንታይ ከይዶም እንተልና ድሕረ ትንሳኤ ሐዋርያት ኣብ ኢየሩሳሌም ተሰባሲቦም እንዳሃለው ድሕረ ብዙሕ ጊዜ ኣብ ክነብሩ ተለው ጥሜት ጠመዮም እሞ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ አንሰ አኻውር ኢሉ ናብ ባሕር ጥብርያዶስ ወይ ከዓ ዓሳ ከዘፈፍ ኢሉ ክኸተሎ ሐዋርያ ድማነየ ተኸቲሎም መኾዱ ማለት እዩ ኣብዚ ዋንሱ ሙሉእ ለይቲ ዓሳ ኣብ ዘለዎ ባሕሪ ግን ክረኾ ይከኣሉን ስለታይ ስትልና ንእግዚአብሔር አምላክ ፈቃድ ስለዚህ ኮነ ማለት እዩ ስለዚህ ጌታና መድሐና ኢየሱስ ክርስቶስ ናተቶም ጭንቂ ናተቶም ጥሜት ርዩ ድሕሪ ምምጋው ወእም ድሕረ ሞሱ ይብየሎም እዚ ኢየሱስ ክርስቶስ ለስምዖን ጴጥሮስ ይብለና ንሰመሰሑ ምስተመጉ ሐዋርያ ጌታና መድሐና ኢየሱስ ክርስቶስ ንስምዖን ወልደ ዮናን ጴጥሮስ ከምዚ ይብሎ ይብለና ስምዖን ወልደ ዮና ታፈቀረኒኑ ፈድፋደ እምእሉ ካፍተም ውዝኒአው እትፈትዎ ንላዕሊ ትፈትወንዶ እዚአቶም ንዓይ ካብ ዝፈትውኒ ንላዕሊ ንስኻ ንዓይ ትፈትወንዶ እዚአቶም ንዓኻ ካብ ዝፈትውኻ ንላዕሊ ንዓይ ትፈትወንዶ በሎ ማለት ንምንታይ ኮም ኢሉ ጠይቅዎ እንተልና ሐዋርያው ቅዱስ
ጴጥሮስ አመጀመሪያ ከጽዋዕን ከሎ ሉቃስ ወንጌል ምዕራፍ 5 ቁጥር 10 ታይልጎ ነይሩ ኢየሱስ ሰብአ ታሰግር ካብዚ ሕዚ ሰብኻ ተሰግር እምበር ዓሳ ኣይተሰግርንኻ ኢልዎ ነይሩ ተኸተለኒ ትልወኒ ኢልዎ ነይሩ ተኸቲልዎ ኸይዱ ድሕር ብዙሕ መንገዲ ድማ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 16 ከም ንሪኦ ብዙሕ ሓላፍነት ይዎ ነይሩ ንመን ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ መን ይብልዎ ሰብ ለወልደ እጓለ እምሕያው ኢላ ዝጠየቐ ኣብዚ ዋንሱ ካብ ነቢያት ሓደ ይብሉኻ ሙሴ ይብሉኻ ኤልያስ ይብሉኻ ዮሐንስ ይብሉኻ ኢሎም ክምልሱሉ እንተለዉ ኣብዚ ዋንሱ አንተ ሙሴ መን ትውልን ንስኻትኩም ከ መን ትውልን ኢሉ ጠየቆ ቅዱስ ጴጥሮስ ወአውሳ ጴጥሮስ ወይቤ አንተ ውእቱ ክርስቶስ ወልደ እግዚአብሔር ንስኻ ናይ ወልደ እግዚአብሔር ሕያው ወዱ ኢኻ ኢሉ ኣዝመስከረሉ ወይቤ እግዚ ኢየሱስ ብፁዕ አንተ ስምዖን ወልደ ዮና ኢከሰተ ለከ ዘስጋ ወደም አላ አውየ ዘበሰማያት ነሆ ናኻ ምስጢር ዝገልጽልካ ቅዱስ ጴጥሮስ እንታኻ ብፁዕኻ እዚ ምስጢር እዚ ዝገልጽልካ ናይ አቦይ እግዚአብሔር አምላክ እዩ ናይ ባህሪ አቦይ እግዚአብሔር አምላክ ይኮም ዝበሎ ማለት እዩ ኣብዚ ዋንሱ ወአንሰ እብለከ ከመኮክ አንተ ወዲበኮክ አሐንጻ ለቤተ ክርስቲያኔ ወአናቅጾሲዮን እይሄይልዋ وهوك مراهوت منجست السماوات وإذا عصرك بمن ليكون أسرة زل السماوات وإذا فتحك بمن ليكون فتحها زل السماوات هيلو سلطان ناي منجست السماوات بر السلطان هاو مالتيو هذه وانسو حواري قدس باولس دحر بزح ورد وزع أو جيتنا ملحنا يسوع كريستوس إذا حلف النتزي هو وندهالوه أو دحر تنسى يجنا إذا حلف النتزي يرسعو إذا حلف النت ناي منجست السماوات مفتح زهاو السلطان زهر أملاك رسيعو نافت قدام جورو بمملاسو تايلو سمعون والديونا تفكرنينو فدفاد أمل كافت موزني أو سبات نعي كاوز فتونين العالي تفتون ندو زيادة من عها كاوز فتو خان العالي تفتون ندو مخنياتو نحدا أقل قلوت مسرتاو نجر نتايتلنا فقر سلزخانه فقر سلزخانه بزي فقر زهر أملاك كقلقل سلزيه عزي وانسو ويبيلو سمعون بيتروس وأجزيو لليك تأمر كما أنا أفكرك سمعون بيتروس أنا خمس فتوكا نسخة فلت ونهاية قدس بيتروس كم زول اللهم من هيات كن من تأيون تيرنا ماتيوس وانجيل معراف عشران شديشتن قصر سلاسان سلستن جيتنا مرحنا يسوع كريستوس تايل ومنيرو بزالي تزيئة كتبتن أخوم من جاي كله كتبتنيو كتخحدن أخوم كتبتلو سم إن كي صرحنا 10 تغطي حواريات كلهم تلو قدس بيتروس تايلو قدس بيتروس مولسلو مسا كلهم مسا كيدك كلهم عنس أيكهدك كلهم كان أنت زخدك أنا أيكهدك نيري ناي قدس بيتروس زرباوزي كلهم كان كازخدك تزخدك أنا جن أيكهدك زي قدس بيتروس أوزين تاجري ناي دك سبات مرميرو أنا بفقري كل نجار زلع على كويه أنا أيكهدك زوم ناي كالي لبنا بمن تايفليت وانتيرنا قدس بيتروس زول زربا صبوا أي نبرد مالتي وتزولوا وتزاروا شرقة أي فصوم والنسلست جزية كم زخ حدا يفلتيو عفت جزية سمعون بيترس ولدي وانا تفكر النينو مسولو هو جزية كما أنا أفكرك للي كتأمل كما أنا أفكرك أنا كم زفتوا كاسي نسخة تفلت كاوزيتهم كفليخا تفتوني دخلت اللجنة نجزية هير أملاك إن فتولو فغري نفترات كاو نفتول فقري فولي سلازوقانه نغزياهر املاك فترات نفتول نغزياهر املاك نفتول فورن تايتلنا فصوم زوقانه فقري نفترات نفتول فور دمو كاو بزنا اسي معناتي بتفصوم فقر نغزياهر املاك خوغلكم زلو جيتنا مرحنا يسوع كريستوس كوم يولو اندحر تفتول نوين قابل تاي اباغعي حلو نغزيو حواريات فصاوي دمانيه نممهران ويبير كايبه وكايبه داغمه يبير سمعون بيتروس ولدي وانا تفكرنينو واغزيو انت تأمر انا خمس فتوى كاسن السخه تفلط ولو مالتي ابدي وانسو تاولو اباغعي محاسعي حل نغزي سو ان كرتنا اردتي حل فصامي دمانيه مؤمنان كله حل ولدي ولو ويبيلو سلسا سمعون بيتروس ولدي وانا تفكرنينو نسلست غزي كوم مسولو وتكذب بيتروس حرقه نمنتاي حريق انتلنا جيتنا مدحنا يسوع كريستوس ثلاثه غزي خحيده ينيره نعا عليكم يلو تسولو حتياتو تسولو ازاي وانسا እግዚአብሔር አምላክ እንታይ ወሎ ሊቃውንቲ ከም ዘብራርሁዎ
ورقي ناب ጭቃ انت وديقو او العلم انت حاسب وانتلو تجقنتو لقيقو ورقي خمس خو ناوز نورا خمس ملس مجمريا قدمه تنساي كحيدو وزنبره خحدت ناو اغلغلت صقوي ونبره اغل صقوي وزنبره እንደገና መለሰሉ ሊቀ ካህናት ሊቀ ሐዋርያት ገይሩ ሾሞ ማለት እዩ تحتيلا تحنتي كفالكا انت ياتل كا 18 تجميرا امان امان ابلك اموريزا انت لليكت قنت حقيقه حق حق ابلك الله قولها عند هلها بعلها متعطيها تعطون يركا نفس دلخا يبوتا تخيل يركا يلو بمثال ينغرو قولها من سي نفس دلي بوتا اغرو ማለት ናብዝ ሓሰብ ቦታ ከም ዝኸይድ ናብዝ ተፈላለየ ቦታ ከም ዝኸይድ ንስኻ ሁላይ ናብዝ ተፈላለየ ቦታ ትኸይድ ነርካ ሁለንተሎ እንታይ ማለት እዩ እንተልና ብናይ አካል ዕድመ እንታይ ኮነ በአእምሮ ህፃን ኣብ ዝነበርካዮ ግዜ ናብ ድሌትካ ትኸይድ ነርካ ወተሐውር ሃበ ፈቀድከ ናብ ድሌትካ ትኸይድ ነርካ ናብ ድሌትካ ትኸይድ ነርካ ማለት ብፈቃደ ስጋኻ ትምራሕ ነርካ በስምዒትካ ትኸይድ ነርካ መሰክ ውድከ ኩሎሙ አንሰ እይክህደከ ትብል ነርካ እዚ ነገር ዝንታዩ ስምዒታዊ ፍቅር እግዚአብሔር ዘሓደሩ አይነበረን ስለዚህ ኣብ ህፃና አእምሮ ኣብ ዝነበርካል ግዜ እንታይ ነርካ ከም ድሌትካ ትውስን ነርካ ከም ድሌትካ ተሐስብ ነርካ ወአመሰ ለህከ ታነስ እደውልካ ምስዓበኻ ግን ባዒዱ ነሮ ወይ ከዓ ናብ ዝደለኻዮ ኣይትኸይድንኻ ዓብይ ሰብ ከመ እዩ እንተልና ሓደ ዓብይ ሰብ ናብ ዝደለየ ኣይኸድን ናብ ዝሓሰቦ ኣይኸድን ምክንያቱ እግሪ ወይ ከዓ ካብ ዓይን ምርኣይ ብተመሪሑ ብሰብ ተመሪሑ ናብ ዝተፈላለዩ ናብ ዘይደለየ ቦታ ሁላይ ክኸይድ ይኽእል ማለት እዩ ናብ ዝመርሖ ሰብ ይኸይድ ቅዱስ ጴጥሮስ ሁላይ በእውቀት በመንፈሳዊ ህይወት አዝበርት አኻሉ ግዜ ከም ትቅድም ዝነበረ በፈቃደ ስጋኻ ዘይኮነሲ ፈቃደ ነፍስኻ ንፈቃደ ስጋኻ ክትመርሐያ በፈቃደ ስጋኻ ዘይኮነ በፈቃደ ነፍስኻ ክትምርሐኻ كولنتلأيو تحتيلو تايولو وتعنى سئدويك كولتلأ خلي عبتي وانسو من تاي موت كم زموت مجرشاها إلكا زرقيها بفقادك عم مسكر تساقيلك كتموتها كولنتلأيو وزن تايويلو انزي امرو بأي موت هالو يسبح لأكسي أبير عاوزي زغرن እግዚአብሔር አምላክ ኮምዚ ዝወለግን እንታዩ ቅዱስ ጴጥሮስ በመንታይ አይነት ሞት ከመውት ኮም ዝኾነ ከማላኸቶን ተለዩ ንእግዚአብሔር አምላክ እሲ በመንታይ አይነት ሞት ሞይቱ ከሙስግኖ ከኹረ ከም ዝኽእል ስለዚህ ቅዱስ ጴጥሮስ ዝተሸመሉ ሽመት ንሞት ነበረ ንሞት ስለዚህ እዚ ይሉ ጌታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ወዘንተ ቢሂሎ ይቤሎ ትለወኒ እዚ ነገር ይሉ بقلص نقرأ مجمريا بمثال نقير ونير أرتحتاي كاتيلو وزن تبيهلو يبيلو تلون إذا نقر زي مسؤولن تايلو بل تختلني نعي مثال أنا بيزا نفسي بيزا نفسات هيوتي كم زهاكو دمي كم زفسكو سجاي كم زقرسكو نسخا خلي نزي أمونو بمئمان نزي أمونو بمصنع نزي صنعو بمهقع نعي مثال كبقراني حليف كان مسكال يتشكم مسكال كاتشكيمك تختل النخولن تلأي مالتي سلازي زماننا ملقطات زيتن كوخونا تلوا كم تعنت وزقلت زنبرة مستيراو هيوتو وزي كونترلو هيوتو خنتايو انتلنا ويكا او كيتانا مدحنا إيسوس كريستوس نمؤمنان بمثال بأباقي عزمو صللو انتايو انتلنا أباقي انتايل أباقي كخدان تلوا مريت ندار أي خدا مؤمنان بسم إيسوس كريستوس آمن استطمق قصب كله علة موتو عند حسنة كل جزء سلسة خيد أراجي أنت أيّن أنتيلنا أكرم تنتيرين أيّن جك أن كون أيس إيفان جك أن درجة أي خدا بس إيسوس كريستوس استطمق قصب كله نهاي إيسوس كريستوس مكرا فوريه هيمانته أي خد بس إيسوس كريستوس بهيمانه زمس كل نجار أنت هيجبر كل جزء مكرا زي تسقق نزل عالمين نبر نهاية باقي مثالي نمؤمنان مثالي خوينا نرخبن مالتي سلازي كم تا مستيرا هوري قدس باولس زتشمول له أنت أيتيلنا أباقي إنه حلو ولو كندي عينة أباقي علوا سلست عينة برك عريت أباقي علوا تنام جمري أباقي أنت بهلا ريما نبلن أتن كلا عجيت دموتين لن قل نبلن أتن صار سايدمو عبيت أباقي نبلن سلازي حدا حياوي بقي زحلو سمتاي قبر نزن أباقي كاب جزا وسيدو سعري أفضل لو بوتا وسيدو أنتاي قبر أتن ما حشي كله كابدين كي مريا
እተን ገልገል ኩለይ መሪሕን ከይደን ከይጠፋሙ አራዊት ከይበልዓል እተን ዓበይቲ ኩለይ ብዕብየተን ቀርየን ከይጠፋ አራዊት ከይበልዓል ይሕልወን ሓልዩ ከዓ ማይ ኣስትዩ ሳዓሪ ኣብ ዝለምለመ ኣውዒሉ ናበይ መልሰን ናብ ገዝአን ናብቱ ዝነበሮ ናብቲ ንጉሆ ዝወፃሉ ይወስደን ማለት እዩ ሕያዋይ ሓላዊ ይበሃል እዚ ማለት እዩ ሕያው ናብ ህይወት ክመጽእ ተለ ከዓ ብቅዱስ ጴጥሮስ ሽመት ዝተሸመ በዚ ድማ ኣንቲ ኩለይ ዝምረቑ ዘለዉ ሽመት እዚ ሽመት እዚ እንታይ እዩ እንተልና ናይ ሞት ሽመት እዩ ንምንታይ ምክንያቱ እግዚአብሔር አምላክ ንቅዱስ ጴጥሮስ ዝሃወ ስልጣን ኣባጊዕ ንክሕልወሉ እዩ ኣማሓሱ ንክሕልወሉ እዩ ዓበይቲ ኣባጊዕ ዝተባላ ንክሕልወሉ እዩ ንህፃናት ንምንታይ ምሕላው ኣድልይዎን ህፃናት ድሕሪ ጥምቀት ምስ ተጠመቁ ክርስቲያናዊ ህይወት ሒዞም ንኽዓብዩ መንፈሳዊ ህይወት ሒዞም ንኽዓብዩ ናይ እግዚአብሔር አምላክ ፍቅሪ ሓዲርዎም ንኽዓብዩ ናይ ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጹሃን ድንግል ማርያም ኣዴና ፍቅሪ ሒዞም ንኽዓብዩ ናይ ቅዱሳን መላእክት ጻድቃን ሰማዕታት ፍቅሪ ተሃኒጾም ንኽዓብዩ ናይ ካህን ወይ ከዓ ናይ መምህራን ሓላፍነት እዩ ነዚኣቶም ነዞም ህፃናት ሓልወለይ ህፃናት ኢልካ ከይትገልፈለይ ኩሉ እንተለይ ገልገላተይ ሓልወለይ ኩሉ ከዓ መናእሰይ ወጣታት ሓልወለይ ኩሉ እንተለይ ምክንያቱ ካብተን ኣባጊዕ ሓለወን ዝኸፈት ሓንቲ መንያ እንተልና እቲ ገልገል በጊዕ ዝኾነ ብርክ ስለ ዝረክብ ናብ ዝተፈላለዩ ይኸይድ ከምቲ ሕያዋይ በጊዕ ዝሕሉ ሰብ ኣራዊት ከይበልዖ ውሕጅ ከይወስዶ ፀሓይ ከየውዕዮ ዝከላኸለሉ እቲ ሕያዋይ ቀሺ ተሓላዊ ከዓ ኣራዊት ዝተባሃለ ምንፍቅና ወጣታት ንኸይወስዶ ውሕጅ ዝተባሃለ ክሕደት ውሕጅ ዝተባሃለ ፍቃደ ስጋ እዞም ወጣታት እዞም መናእሰያት ንኸይወስዶ ሓልወለይ ክብል ከለይ ብእውነቱ እዚ መንእሰይ ኣበየሎ ሉቃስ ወንጌል ምዕራፍ 17 ቁጥሪ 17 እንታይ ዝብል 10 ነይሮም ቶም ዝደሓኑ ክንደይ ነይሮም 10 ነይሮም ካብቶም 10 ዝደሓኑ ሓደ መጺኡ ሓደ እግዚአብሔር መጺ ኣመስግንዎ እቶም ትሽዓተ ኸ ኣበያለው كم زولنا كيتنا ملحنا إيش كريستوس بسم كريستوس بسم إيش كريستوس بسم إخوة أملاك ستطمقوا هزانات بزحات يوم دحرت أمقتهم ب4 معالتي ب8 معالتي مستطمقوا قدست بيت كريستيان زير إيوبا قدست بيت كريستيان مقامة مؤمنان مقامة آنستي مقامة مزمران زي فلتو مؤمنان زي فلتو وطاطات أبرخاز اللوكو بزحات يوم دحنا نزنا عن عقنا كافتم 10 حاجة بزمص وطات كافتم 100 تشعت بزموت وطات كبروا على الحل بزموت وطات بجانا كلنا نعتم دارنا تصفى نقبر اكتما زلو وطات كنت يلو ابو زسانه زمول سو زسانه بونتو اذا تولد من يدليو ايش ابوታት የድልይዎ ናው ዘምስ ابوታት የድልይዎ ምክንያቱ ጌታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ህይወቱ ዘሃወሉ ንኩሉ ምእመን እዩ ንኩሉ ሰብ እዩ እቲ ድሕና ነፃራና ተኸዲና ኣብቲ ከተማ ሕማቕ ስራሕ ክሰርሕ እንተሎ እንሪኦ ዘሎ ሰብ እግዚአብሔር አምላክ ነፍሱ ህይወቱ ዝኸፈለሉ እዩ ስለዚ መምህራን ኩለይ ነዞም ወጣታት እዚኣቶም ንኽነምጽ ሓላፍነት ዝተዋሃበና ዓለት እዩ حلفنا تتوهبنا مونيات زوجات زي تسفق وريسو أستفلا لي هيوت بزي بعلماوي بزي بمنفساوي تسفق وريسو أستفلا لي بوتا زلوجات نبيت كريستيان كمين وصايو بيت كريستيان كله حيلي بيت وطات بكله بعلماوي زدله بمنفساوي هيوت زدله كله زدله أيو إذا وطات زي كن من يمسا أيو قدس بيتروس بونتو جيتنا مدحنا يسوع كريستوس تفوتوا الندو عاوز ولا كذي قدس بيتروس عايزله أنا خمس فوتوكاس نسخات فلت بونتو قدس بيتروس وقال سكول بوقي الكيسو أنا خمس فوتوكاس نسخات فلت زبالة قدس بيتروس جيتنا مرحنا يسوع كريستوس نحن حز تصديقنا تفوتوا الندو إلو تصديقنا سي أنا إيش فوتوكاس زولو من يخول بونتو أنا إيش فوتوكاس زولو دفيروس الناقوري هيلو مخنيات جبرنا سرنا فلتو أنت حمانا كالي نجر سرحة أنت سرحنا أنا إيش فوتوكاس خنلو كمي كرنا خنلو قدس بيتروس بنا نسخة أنا خمس فوتوكاسي نسخة تفلت إذا حسابي تراي أيكون كان تفلتو إذا ما حسابي أي موراي إذا صراحة هاي منها نسخة أخا سلازي أنا نأخا يفوتوكا يخلك مونتا يخلل إذا لبونا ناي إذا أي موراي تفلتو نسخة خمس فوتوكا نسخة تفلت
بእግዚአብሔር አምላክ ፊት ምምሳል ካሊ ነገር ምምሳልና ካሊ ህይወት ስለዚህ የለ መሰረቱ ፍቅር እግዚአብሔር ስለዝሆነ ማለት ስለዚህ ነቶም ህፃውንቲ ነቶም መናአሰያት ንኹሎም ክንሕልዎምን نزي حلافنا تيزنا خاء جيتنا ملحنا إسكرسوس مجرد تاجل تلوني وزن تبيهلو يبيلو تلوني سلازي ناي حوريانات أقل كلوت مجرد شون تايو እግዚአብሔር አምላክ مختالي እግዚአብሔር አምላክ زخدنا بيو ناب قرانيو بيت كريستيان كل جزء قرانيو إياه أو قرانيو بزحت كحتالو أو قرانيو بزحت كع القستي بخيتي اللو كمن قدس يوحنس أو قرانيو حليفهم هيوت سرقوا بزحت اللو سلازي حدا حوريا بزق بقرانيو زي حلفة حوريا يلا كلهم حوريات بمسكل حليفهم بموت بمقرفة حليفهم مالت سلازي نايلو معنتي دحنا كلي هنقبل لنا جيتنا ملحنا يسكسوس زبلنا قال حليفنا بوخن خدل لنا زمهرنا زقسصنا نعبوتنا እግዚአብሔር አምላክ ተخبرن استمسكن يكون وسبحات ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ይሁን እሺ ቃለ ሕይወት ይስማልና መምህር ጽጋው ቃለ ሕይወት ይስማልና እግዚአብሔር አምላክ ወእመኒ ይመሃርኩ አልየ ሊተ ወንጌል እንተ ዘይምሂረ ወይለይ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 9 ቁጥር 16 እዚ ቃል እዚ ዝጽሐፈልና ዘምህረና ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እዩ እዚ ቃል እዚ ዝተጽሐፈሎም ናይ ቆሮንቶስ ምእመናን ህዝቢ እዮም ምክንያት ጽሒፍ ናይ እዚ ቃል እዚ ኣብ ቆሮንቶስ ዝነበሩ ምእመናን ካህናት ቢጻሐሳውያን እውን ብዘልዕልዎ ጉርምርምታ እዩ ዕጉምጉም እዩ ዕጉምጉምን ጉርምርምታን ኣብ ወንጌል ኣይፍለን እቶም ወንጌላውያን ናይ ወንጌል እንትገብሩ እቶም ወንጌላውያን ከዓ ምዕጎምጎምትን መጉረምረምትን የምሞ እዚ ርእስ እዚ አንቀጸ መምህራን ዝምልከት ዝጥምት እዩ ስለዚ እንታይ እዩ ነይሩ ምዕጎምጎምዮም መጉረምረምዮም እንተወልና ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ሐዋርያ ይኮነን ኢሎም ሓሜት አልዒሎምሉ ኣብ እግር ጎይታ እውን እኮ ይነበረን ክርስቶስ እውን እኮ ይረአየን ኢሎም ሓሜት አልዒሎምሉ ምሂሩ ማህያ ምብላዕ ኣየድልዮን እውን ዝብል ሓሳብ አልዒሎምሉ ኣይ ናብ ኦሪት እውን እኮ ክምለስ ደሊ እዩ ኢሎም ሓደ ሓሜት ክለዓል እንከሎ ነውሪ ጌጋ ዓገብ ኣብ ክንድምባል ሓሜት ምውሳኽ ሓሜት ምፍጣር እዩ ዘሎ ስለዚ እዚ ኩሉ ተባሂሉ ጳውሎስ መን እዩ እዚኦም ኣብ ድሓር ክንሪኦሞ ጳውሎስ መን እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ እግሪ ገማልያል ምሁረ ኦሪት ኮፍ ኢሉ ን15 ዓመት ምስጢረ ኦሪት ናይ ኦሪት ሕጋን ስርዓታን ትውፊታን በራን መስኮታን መሰረታን ኩለንተና ዘጽንዐ መምህር እዩ ንኦሪት ከዓ ኣዝዩ መንፈሳዊ ቅንዓት ዝነበሮ ቅንዓቱ ስጋዊ ዘይኮነስ መንፈሳዊ እዩ ነይሩ ቅንዓቱ መንቀኝነት ዘይኮነስ መንፈሳዊ በታስተማራ መንፈሳዊ እዩ ነይሩ ቅንዓቱ ብተንኮል ዝተዓጀበ ንምስንኻል ንምውዳቅ ኣይነበረን ስለዚ ኣብ ደማስቆ ወፂኡ ንሐዋርያት ከሳድድ ክቀትል ካብ ናይ ቤተ መቅደስ ሓለፍቲ ናገልገልትን ስልጣን ተቀቢሉ ደብዳቤ ተቀቢሉ ከሳድድ እንተሎ ክርስቶስ ኢየሱስ ጸውዕዎ በመብረቕ ስለዚህ ዝተጸውዐ ሐዋርያ እዩ ሐዋርያነቱ ከዓ መናኒ ድንግል ምናኒኡ ኣይተመርዐወን ናብራ ይነበሮን ምናኒኡ ኣበዊነሰ መልእልቲ ሕጊ እምንቱ ዝብል ቃል ከም ንሪኦ ልዕሊ ሕጊ ዝኸደ ኣቦውን እዩ በቤተ ክርስቲያንና ልዕሊ ሕጊ ጽድቂ እዩ ኣብ ዓለማዊ ትምህርቲ ልዕሊ ሕጊ ማለት ነውሪ እዩ የቕጽዕ እዩ ስለዚህ ልዕሊ ሕጊ ክንብል እንከለና መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ንሐዋርያት ኪዱ መሃሩ ንገሩ ምሂርኩም ናዚስኩም ምዒድኩም ደቀ መዛሙርተይ ግበርዎም በአብ በወልድ መንፈስ ቅዱስ አጥምቁዎም አው ከዓ በሊዕኩም ሰቲኩም ውጹ ክበሃሉን ከለው ክእዘዝን ከለው ነዚ ትእዛዝ እዚ ሰጊርዎ ኸይዱ ከመይ እዚ ዝኸደ እዩ ስለዚህ لما
يمهاركو مني يمهاركو وانجيل الليليت وانجيل انت زي مهيرة ويلي ويتعلني حزن اللني بخيات اللني سلازي متعياتا وانجيل مالت فلما مسرتك قالوا غريكيو إيفانجيليون يزبهال ناتنا قال يكونن كاوينا وسيدنا يو بسرات سناي زينا يكون بناتنا قال إيفانجيليون يبلوه سلازي وانجيل إيفانجيليون كوين ترجموك على بسرات زينا بسرات زحقوس زينا بهلتيو تاي عين الزينا تاي زحقوس أبز عالم زي علات النسمع زينا زحقوس كوان تخونه شعو زهاففي يبننيو أبز عالم زي نريو زينا زحزن كوان تخونه شعو إيو بحلفي أبزاز لنا يا أوان جزء زحقوس زينا يبلنا زحزن زينا إيو زحزن زينا عاسب قبل السب أراويت كوينو كان كوينو وحيلا كوينو نريو أبزي حمشته شدشته عمس استفتصملنا خنرئن كلنا حزونا كلها غير علامات حزونا السودان زفتصم زلو خنرئن كلنا امبردخ سباتينا نازبل نرئي زئيت زينا ግን ወንጌል ዘሐጉስ ዜና በስራትዩ አዚዩ መሐጎስዩ ታይ አይነት በስራት ዝብል ወንጌል ኢየሱስ እዩ ወንጌል ማለት ወንጌል ኢየሱስ ዜና ኢየሱስ ክርስቶስ በስራት ኢየሱስ ክርስቶስ እዩ ወንጌል እዚ ወድ እግዚአብሔር ከም ዝሆነ ስጋ ከም ዝለበሰ ከም ዝተዋሃደ ከም ዝተወልደ ስለ ሰባት ኃጢአት ከም ዝሞተ نسبات حتياتيلو كم زموته نسبات عجب بزسرحو عجبيناتات بزخانو دك سبات عبكن دخندي زبدلوه تحتيلو بتقببو زخ حصلو سلازي كم مقابر زوصلو كاوسيول زوصلو يو وانجيل بزعززه عالم كاوز فترلو وانجيل مالت እግዚአብሔር አምላክ ዓለም ካውዝ ፈጠረሉ ዓለም ዘድሐነሉ ጥበቡ ዘዓዘዘ ምስጢር እጹብ ድንቅ ሰሚዕኻ ተማሂርካ ተመራሚርካ ዘይውዳ ሸሽዑ መመሊስካ ሽዑን ሽዑ እኳ ተሰማዓኻዮ ዘይጽገብ ሕልና አይሙረናውን ተመራሚሩ በጽሒሁ ወዶ ዘይኽል ዜና ብስራት ወንጌል አምላክ ኣብ ልዕሊ ምድሪ سب أبلع السماء يلو زسبخ إصوب دنكي نينا دينا وانجيل مالت أملاح أبلع المدري سب دما أبلع لي سماء إتخلو زحازة خلو زجبرة خلو زفترة إكزيابير ناتنا سجا تواهيدو أبلع المدري أبسبب درت الحق حصار قمت دنجل مريم قال 15 عامت نسيت قدست دنجل اما هيصنا توسنا تولد ام مدري تملالسه سماي ابلع سماي سماياتن مدرن ابحرتن مربيركا زيركر سب ابلع سماي كنبل نكلنا خا بتواهدو معناتي بتواهدو معناتي سلازي وانجيل زييو وانجيل ابلع زييو أما أكل بحر إكزيابيهرن سبن عرق كونه دياولس توارد دياولس ودقة موت توارد جنة تخفته ود عدام كابسيول نتاوسيو منجست مناب جنة حلفة زبليو وانجيل منجست وانجيل تبهال وانجيل منجست وانجيل منجست تبهال وانجيل قدوس وانجيل كريستوس وانجيل مغلاص وانجيل دحنات وانجيل سلام وانجيل زلعالم ناي زلعالم بصرات ناي زلعالم هيوت يازا وانجيل زيا سلازي قدوس باولوس نزا وانجيل زيا انت زي مهيره انت زي سبيخه ويلي واي اينا واي تالني يزبل ولا عقمقمو ولا قرمرمو زبالكم بلو كند زبالكم ولو وانجيل كام مهار ندحري تيبلن حسارن مكران الناتقبكو وانجيل كام هريه يزبالا نزي وانجيل نحن السبات حيل እግዚአብሔር ይሞ አመንቴ በሕልፊ መምህራን ንካልኦት ከመሐላለፍ ወግዴታ አለውም አመንቴ ኩሎም አው ዘለና ኩላትና ዘሰማዕናዮ ለማ አንተ ዘሰማዕናዮ እስካዕቶም አበው ሊቀራጳሳት ዞልና በሙሉና አብገዛና ነደቅና አብገዛና ንሰበይትና አብገዛና ንሰብአይና አብገዛና ንጓልና ንወድና ንጎረቤትና ክንነግር እንታይ ጌርናልና ማለት እዩ ዜና በስራት ተዛሪብናለና ናይ ወንጌል ናይ ክርስቶስ ስለዚህ ወንጌል
ናሁ ድንግል ትጸንስ ወትወልድ ወልደ ወተሰምዮ ስሙ አማኑኤል ዘበትርጓሜው እግዚአብሔር ምስሌነ ዝነበረ ማቴዎስ እውን ከምጽሐፈልና ወትወልድ ወተሰምዮ ስሙ ኢየሱስ እስመ ውእቱ ያድኅኖሙ ለሕዝቡ እምኃጢአቶሙ ንሱ ንሕዝቡ ካብ ኃጢአቶም ዘድሕኖም ካብ ኃጢአት ዘድሕን ሎምኮ ንሕና ንሰብ ኃጢአት እኳ እንተገበረ በስጋ ክንዕንቀፍ እንከለና ዘርገፍ ከልከሎ ወደይ ቅድሜኻ ይስጥሕኒ ቅድሜኻ ይግበረኒ ንብሊና ኣይኮነን ንውላድና ሰብ በስጋ ወድቕ እንከሎ ሓወይ ሓፍተይ ቅድሜኻ ንብል ሰብ ብነብሱ ወዲኡ ክበሃል እንከሎ ከዓ ምሳር ነው ዝሕሉ ስለዚህ ንሕና ወንጌልኩም ዘይኮትን ትብል ወንጌል ንኸልዕል እዩ ንህዝቡ ካብ ኃጢአቶም ዘድሕኖም ካብ ኃጢአቶም ዘልዕሎም ይብል ማቴዎስ 1:21 ወንጌል ንምምሃር ካበይ ንፍልም እንተይልና ካብ ባዕልኻ ካብ አከዳድና ካብ ዘራረባ ካብ ነጋገራ ካብ ረጋግጻ ኩለንተና ወንጌል ናብ ሰበይትኻ ናብ ሰብኣይካ ናብ ጓልካ ናብ ወድኻ ናብ ጎረቤትካ ኣብ ኢየሩሳሌም ኣብ ይሁዳ ኣብ ሰማርያ ኣብ መላእ ዓለም ምስክረይ ክትኮኑ ኢኹም እንዲህ ዝበለ ክርስቶስ ንሐዋርያት ኢየሩሳሌም ገዛእያ ይሁዳ ሰማርያ እዚ ቀስና እናሰፍሐ ጽንፍስ ካጽም ስለዚህ ወንጌል ኣብ ገዛና ረጊጽና ሓሊፍና ያ ንመጽእ ኣይኮነትን ካብ ገዛና ነጅምራ ብገዛና ጌርና ነስፋሕፋሕ ያ ወንጌል نسفح حيا أمل عند كون نيهم وينجيل مصحف لما هالله روح وستبيتك يتوصى أفا يبل لما هالله روح وستبيتك يتوصى أفا زي مالك أبجزها تومي إنهالله أبجزها عروق إنهالله قارسكا تخلص كريدكا تلبس جبو أيقونن سرعات أيقونن فلما تبجز الله يسجب كاوت هم النال تخافيلكا ما كفركم زل ماتيو زي بس جان تخوينه بنفسون أبجزها رهوان وينجيل النهالو أبجزها غرايتها رهوان وينجيل النهالو أرحق كاخي كركا كأبجزها خد في المكان زجب بايو سلازي كبرس باولس بملء البيزار وينجيل زحفر حجي كونن بوينجيل عيحفرن كتو يحفرنيه مقنعاتو أهيزاب نتايلو سلازي نورو مدري زيتو السنو أبسباب درت كم تعنزولنا يو تولد تتأمق صوم صلية تمية دخمة حمامة تجرفة تسقلة موتة تقبرة تنسئل كموجع نأهزاب حفرة يزم سلام نأهزاب حنكة يزم سلام نأيجن في الصنبو إنجلي حفرن نايزل العالم حيوت نايزل العالم وانجن سلام يمو قاداس بزي قاداس نزل العالم النام هركوه نبري مكرا كريستوس تتعوي ريبل وإنجلي كريستوس ملكس لزخونة تاريخ كريستوس فسمنا نريويو قال وينجيل بزي محيا وانتسبخ بمحيا وانتسبخ حواريات أبوتاتنا بمحيا سبيخ موايوم قدوس باولوس كعب زي محيا سبيخ وايو حواريات أبوتاتنا محيا نورحي نخلط تورحي زي كونس علتاوي مقبو من نابلعو عمتاوي كدانو من ناتخدنو سبيخ موايوم أمهير موايوم قدوس باولوس دما ليتي دونكوان الناسفه قطري وانجيل النامهره قطري وانجيل النامهره يسوي خوا زمعنا يو زمهرنا يو تنم هذلنا زيو حواريا أيقونن ديلكمني لوام حواريا أيقونن ديلكمني يكون كنو حواريا هرو ومهارو كم زوالو هور كم زوالهم هرو ومهارو كم زوالهم هور كم تصور سمية دي تبع الكونية أبدا محسوب كميدا نحواريا كيدو وسو تنكسا أسو مهارو تباهيلهم يوم أنا كيد وسا كيد مهار سمي أو كد ما أهزابن حزبن كسكمي خادي تبع الكونية حواريا أيو قال حواريا بادا أبغر قويتا أي نبرن أي رأيون كم تم حواريا تكوي كونن يبلتيو مينسيو عندي يوم زلزال قالوا زلوا كم تم إحنا لو من جبر صرحنا تشعزنا برا جلنا مالتيو سلازي أبغر قويتا ينورزل أكونو إجزينا يسوع كريستوس زريكو ومساتوا لو أتوا بسي إسكالس السماء كم زبل إسكال سالساي سماء تمسيتو خيدو سالساي سماء حويتو أب سالساي سماء حويتو ريو جنة عريفو بجنة مسيو زيده يكون كونية ريء يبادع
አሪን ባዳአ ሐዋርያዬ ስለዚህ ምሂሩ ማህያ ምብላ አየድ ሊዮን ጎይታ ንዝብል ድማ ጎይታ ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ይደልዎ አስቡ ለዘይት ቀነይ ነተዝላ አኽሲ አስቡ ይግባዩ ወለድና ኳስ እንታይ ይብላ እንካ ሃንዛኻ ውጻእ በረኻኻ አይኮነን ውጻእ በረኻኻ ሃንዛኻ ሐዝ በረኻውን ውጻእ አበረኻ ዝገጥሞ ሁሉ ብዙሕ ስራሕት ኣሎ ሓላዋሪዩ ዓጺድዩ ምቁራጽሊ ምፍላጽሊ ኻሊ ጉዳይ ኮይኑ ስለዚህ ነሐዋርያት እንኩም ኢሉ ሂብዎም ምሂርዎም መንፈስ ቅዱስውን እዚ ሁሉ ኢልዎም ወፂኦም ተኸሊሖም ተጨዲዶም ተሰቂሎም ተኸሊጦም ምሂሮም ተዛዕበየ ደሞዞም እዚ ነይሩ ነሐዋርያት ስለዚህ ማህያ ጎይታ ይደሎ አሁን ቀነይ ወዘኒ ይጸመድ ከመይርከብ ሲሳዮ ኦሪቱውን ትብልያ ነተዘኽይድ ብዕራይ አፉ አይተሰሮ ትብልያ እሞ እግዚአብሔር ስለዘኽይድ ብዕራይዶ ገዲድዎ ጨኒቅዎ ይመስለኩም አይኮነን ይግባኦም እዩ ኦሪቱውን ንዘሰርሕ ንዝግዛ ማህዩ ዓሱ ይግባዩ ይላያ ክርስቶስውን ይደሉ ዓሱ እዚሉ እዩ ላይምኑ እንካ አጽሐቆ ለእግዚአብሔር ዘዘንተ ይጽሕፍ ንሕና ዳ እምባ ዘአክል ዓብይ ምስጢር ሰማያት ዝስንጥቅ ባሕሪ ዝጠልቕ ምስጢር ነጊርናኩም ንምንታይ ደሞዝና ዘይግበአና ንምንታይ ዓስብና ክዳና ዘይግበአና አነ ግን አይደልየልኩምን ኔና ዲና እዚ ኩሉ ሕግ እዩ እዚ ኩሉ ስርዓት እዩ እዚ ኩሉ መሰረት እዩ ነውረ ይኮነን አነ ግን ወንጌልን ክሰብኽየ እዚውን ግን አይደልልኩም ወአንሰ ለዝኒ ይፈቀድኩዎ አነ ነዚ አይደለኽወን አይፈቀድኩወን አይገበርኩወን ወንጌልን ኦሪትን ተጠቃቀስ ለኻ ማህያዲኻ ደሊኻውን ከይትብሉኒ አይኮንኩን ሃፋትም ብቁቁዕነት ድኻታት ብስእነት ከይርሕቁን ምንታን ነና ዲና ሃፋትም በቁቁዕነት ድኻታቱውን ብስእነት ከይርሕቁን ምንታን ወንጌል ብነጻ ሰብኽየ ለዝኒ ይፈቀድክዎ ነዚ አይበልክዎን ብነጻ ሰቢኹም ሕዚ ኣብናትና ዓድመ ኮይ ደሞዝ ተጀምሪ ይመስለኒ ብነጻ ሰቢኹም እኳ ደኣስ ተቐሊጦም ተሰጢሖም ተቐንጢጦም አው ዘለኹም ኩልኹም ሊቃውንቲ ደቂ ቅዱስ ያሬድ ንውረድ ክብር አቦና ንውረድ በላይ ደጋጊሞም ካብ ዛረበው ወዝኖር ዝተፈላልየ መድረኽ ቅዱስ ያሬድ ዞም ኩሎም ድርሰታት ክደርስን ከሎ ካባ ተኸዲኑ ጋቢ ተሸሊሙ አይከበረሉን አይበልዕሉን አይሰተየሉን ደቅ ግን ከቢርኩምሉ ደቅ ግን ከቢርኩምሉ መይኩምሉ ጸጊውኩምሉ ረዊኩምሉ ዓጊውኩምሉ ተመስገን ንሱ ግን አይኮነን አይረኸቦን ሐዋርያት እዚ አይረኸብዎን አይበልዕሉን ወእመኒ ይማሃርኩ አልየሊተ ወንጌል እንተ ዘይምሂረ ከምዝ ገይረ ብነጻ ወይለይ ገብረሃካይ ተባሂለ ወንጌል ዘይማሃርካ ተባሂለ ተወቂሰ ናፍት ዓሚቅ ማዓሙቃቴ ከይሳቀ ስለዝፈርሕ እንደገና ከዓ ግዴታዩን ስለዝኾነ ወንጌል ከመህርዬ ናው ኦሪት ተመሊሱ ትብልዎ ኦሪት ሳወል ትብለን ነይራ بساول يصوع نيرة لمن تسددني يبقى سكر جيس أو سكنه تبلي بستبهالكو جزء قدي فيا حدي جيا مسادد نيرة تسدد خوين الله قتال نيرة تقتل خوين الله قدي بالكمن وينجلي قديدني ما هياهم كبرهم دموسكم أيقونن كاميرا يجبون نزلكم وإيكونكم منو أنتمو بإخزيابير زمهاركمو دك ما زامر تريكونكم يخم سو كورنتوس عالم هيرة أمينة ناكرستوس أمسيكم من ديه هاريات أمهيرهم أتميكم من ديه مقربهم أنا نسخاتكم مسحفتي مسخاخرين ديهم نحنا خمزيلنا نزار ولو دخون يلونا يخون أوزي زلنا زوم هاريات زياتهم نايزوم هاريات زياتهم توفيت كنقبلن كلنا خما يكون يخون لومي نحنا وانجيل كم هاريات كم باولوس دينا نسوكا نمهرا نخدا ويس وانجيل شفان غيرنا انا نقدلا نتقملا نولعلا لومي نحنا باسم وانجيل دينا ننبر بس وانجيلنا ننبر مسمانينا ننبر
بسم وانجيل منوارن مس وانجيل منوارن يفلاليو مس إيدس منوارن بإيدس منوارن يلو حدا صحفي يفلاليو مس إيدس نورو سبات اللو أيقونن اتحمام زساقيهم سبات يوم بإيدس نورو سبات كعلو نا إيدس شمونياتات كوينوم نا إيدس أما حضرتو كوينوم بعلوون نخبر ناقورو زعن ناقورو دموزهم مهيوم يبلعو زياتهم بإيدس نورو يوم تمحومات كعامس إيدس نورو يوم نحنا مس وانجيل ننبر دينا ويس بوانجيل ننبرينا نحنا ذيك نريو زلنا كلاتنا مخنياتو قدوس باولوس لعل حواريات 14 مصحف تصحيفو بزح قال تقاديلو ويلي ويت علن انتيلو كم يهودا بتقمي وانجيل كاين شيت كم ديماس بتقمي ببلجلج ختماتنا ستيمنا كاين ترف عرسنا بمرمار يلينا ايو ويلي شي وانجيل كم قدوس باولوس مرعيا خوينا نقعز علت زينا وانجيل كنا نبب قدنيو بوانجيل وايتا خير خبنا بوانجيل نحاوي قواسا حاوت قواسوت كنكون لنا حدا سرحتينا حدا قابار حوي سرحتينا أقلقالي حدا قابار حوي كل جزي أمو خدانو تعاطيو كم زي أيلي كوف زبل قابينو خفيتو قلفون أستخاخيلو كوف يبل دحاري كتدولن كلا أطرخ نزيك بهالن كلا بريرو يزخيد حادقة بارع حاوي نمنتاي اتحادقة خيوت صحو اتحادقة نتوم ناي سبات هيوت ناي سبات نفرت ناي عدي ناي هاجر ناي محبرسب هاجر كي عنو خي بلاشو كل جزء تنكو غيو نحنا وناي نفسي حادقة بارع حاوي سباتينا دقيسنا خي تعاتقنا خيبلنا انت خوينا جن كم زحدق بارع حاويت انقوقات كينا كف انت زيلنا جن بوينجيل ننبر بوينجيل نشقط بسم وينجيل نبلع نوينجيل نرجز كي نخون متنقع كرلينا ايو ስለዚህ አምላከ ቅዱሳን መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ እዚ ኩሉ ንሰርሐሉ ስራሕ ጸጎ ይዓድለና ወይለይ ኩሉ ሰዓ አብልብና ያህሉ ወይለይ ዝብልቃስ ኩሉ ሰዓ አብልቡና ክህሉ ይግቦ አብይ ግዴታ በመውጻ ክብርናሃል ናይ ዘመንና ጳውሎስ ናይ ዘመንና ሐዋርያት ንከውን ቅዱስ ፈቃድ ይሁን ኃይሊ ክብሪ ምስጋና ለእግዚአብሔር ይሁን ወንጌል እንተ ዘመሄረ ወይለይ ባፈሊቃውንቲ ባፈብፁዓን ሊቃነ ጳጳሳት ይታረመለይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን አሜን ሉለባሪ እግዚአብሔር አምላክ ከም ኃጢአትና ብዛት እንተ ይኮነስ ከም ምሕረቱ ብዛት ናብዛ ቅድስ ስፍሩ ዝኮነት ቤተ ክርስቲያን ንክንሰባሰብ ናብዚ ክንበጽሕ ፈቃዱ ኮይኑ እሞ ክብርን ምስጋናን እግዚአብሔር አምላክና ይሁን እግዚአብሔር አምላክና ይሁን አዴና ቅድስት ድንግል ማርያም ወን ብናታ ፈቃድ ናብዚ መዓልቲ እዚ ክንበጽሕ ፈቃዳ ኮይኑ እሞ ከረምስ ብዘለዋ ናይ ጸጋ ክብሪ ዝኸበረት ተመስገነት እንትኾን ብፁዕ አቦና አባ ሰላማ ብፁዕ አቦና አባ ናትናኤል ኩልኩም አቦታት በቢ ማርኩም ብሽም እግዚአብሔር ከመይ ሓዲራትኩም ከመይ መጽኻትኩም نحصر زبالت دقيقة حصر زبالت تمرتي كنبلينا مسزلنا ساعات مالتينا نبوتاتنا مستيرون طبون وزجلس أملاخ نعاي نعاهم نخلنا مستيرون تو نجلس لنا نخلنا مستيرون تو نجلس لنا الشيء إبراهيم معرف حدا بزلو هايلك علينا كن مهار زرسيو وراسي لكله زرسيو وراسي كله نايبراويان مصحف صحافه ابونا قدس باولوس يو نايبراويان مصحف صحافه ابونا قدس باولوس يو يدلو لزي نبب يذكر سمو لما مصحف وامز يعني ويمهار كم زبل ابونا مجمريا ابونا قدس باولوس من مخان بحصر زلكم ديمو ابونا قدس باولوس ابناي احزابነት ስራሕ ዝነበረ አቦ እንደገና ብናይ መጀመሪያ ሳውል እና ተባለ ጽዋዕ ዝነበረ መጀመሪያ አሳዳዲ ዝነበረ ዳሓር ግን ንብዙሓት ሰባት ምምላስ ምክንያት ዝኾነ ናይ ሃይማኖትና ሞደሻ እና ተባለ ጽዋዕ እዩ አቦና ቅዱስ ጳውሎስ ዘቦዚ ካብ 14 መጽሐፍታት ጽሒፉ መበል 14 መጽሐፍ ድማ እዛ ናይ ዕብራውያን መጽሐፍ ትኸውነላ ማለት እዩ እና እዛ ናይ ዕብራውያን መልእክት ዝተጻሕፉ ዝነበረሉ ምክንያት እንታይ እዩ እንተይልና ናይ ዕብራውያን መጽሐፍቲ ዝተጻሕፈሉ ምክንያት ካብ ሙሴ ካብ ኢየሱስ ክርስቶስ ሙሴ ካብ ወንጌል ኦሪት
كاوتاوت كاب ناي مسوعة حديث دما مسوعة أوريت زمرسو زنور سوات يوم يروم زوم إسرائيلاويان ويدما زوم أوراويان زيوم أخويروم زخرو كاونجيل دما أمينهم يروم دعنا دما نا أوريت زملوس زنور سوات يومو وانجيل تايمالت مخانا نا وانجيل كبري كم نا أوريت كم زبلت يسوع كرسوس دما كاموسي أصبب له خمس زبلت دما نوعو عمله خمس غنا سود ما باريو خمس غنا زقلوا صلوا مسحافيو نا أوراويان مسحاف إن بوتاتنا نبراويان كقول تخلوا تايو لمسيلكم هزوا كريستيان ببراويان زي اللعل منافق يلن ببراويان دما زي ملس منافق يلن يولنا ببراويان زي اللعل منافق يلن ببراويان دما زي ملس زي رتاع منافق يلن يولنا إن تمجمرة سلع الكلها هاي قال تايتبل زرسيو وراسي لكله تايزغورو وراسي بزغورو ودو تايغبرنا نغرنا ببزوه نغر وبزوه مكفل تايدا اغزيابير لا بوينا بنبيات يوم تكات وداريس موال نغرن بولدو زرسيو وراسي لكله صوتو فطرو لكله يبل وراسي بزغورو تودوس تايغروني وراسي إذا قالوا زب ما حس حدا منافق عنك صحتنا اليوم من هذا كريستيان يسوع كريستوس وراسه يسوع كريستوس فطور يلوتو سبات فطور يو نابلو زارو بزحات منافق عن الله كبر مسجانا نجزيه أملاكنا يقول يسوع كريستوس جن بقالوا كله زفت أراء مساء بحدنا زخبر مساء بحدنا زمسكن أو يمان إجزاء استقامته أبونا أملاكنا فتارينا يو ويتانا مرحنا يسوع كريستوس كبر مسجانا نسمي هون اسك عللنا ولا نمسكن نوز بكريستيان أراوي يحري عللنا ولا نمسكن نو هو يوحنس وإنجيل معرف 10 حمشة تايبين زو لاوية زياية وأتو زو لاوية زياية وأتو أتينا بوي زلوا نعي على النبي أتينا نجزبير أبزلوا أتينا نجزبير أبزلوا نجزبير ولدن دحر حليوه نمن تايدا قدس باولوس وراسيلو أبراهيم جليس وزل حسبنا عنري حزي زبل حطينا عنري يردكم اللي يزبك كريستيان يردنا لوريو يسوع كريستوس وراسته هيدلو يسوع كريستوس عند حرف تاريخ تخيلو يسوع كريستوس بحنت مسك زبير أب زملا زمسكن أملاخ عند حر كينو نمن تاي وراسيلو يعني أتحطه نمنتاي وراسيلو صحيفو ياتبلني اتحطو ازي كن يخلنا مجمريا نجر كاوطنتو كم زبال كم مجمريا انت كن يخلنا ابونا ادم لعل كله خوين تفطير نيرو لعل كله خوين تفطير نيرو كبروا لعل ملائكه نيرو صقا ولدنت نيرو مس ملائكتي هاليلويا نابل እግዚአብሔር አምላክ ይመስገን نيرو سبحان እግዚአብሔር نابل ይመስገን نيرو من ابونا ادم دحرغن سبات خنكون كلنا كابستو هابنا زيتو هابنا مرعين فتو كابستو هابنا مالتي አዳም ስተዋው ሙሉ ገነት እዩ አዳም አውጥሕቲው አንበሳ ይዝገዝን ይሩ እንስሳት ይዝገዝን ይሩ አዳም ዜኖር ምንም አይነበረ አዳም ዜኖር ምንም ዘይሃለወና ሃለወ እቲ ዘይተዋው ግን መርአይ መረጸ አይንና ሆም እዩ ደቂ ሰባት ቆሚና በጣዕሚና ንሕዝን በሐቂ በጣዕሚና ንሕዝን ሰውና ብዙሕና ሃለወ ዘይተዋው ትናንሽ ነገር ኢና ክንሪን ሙክር አዳም ወንሳ በመርአይት ብሰንክሳት አይኮና ወደቀ እቲ ምሕረት ዘይውዳ መሐራ አምላኽ كم زفرودلو لك نخم حرودما نخل حنا دما نامتاي وردا ناب مري بمن غيرو بدينا قدس دنگل مريم كبر مسغانا نسكن شما يخون اسك عللنا ولا نمسكنا ندينا حزب كريستيان اري وحدا ايو حزب كريستيان ان حنا نامري ان حنا ناب سماي موراد ناب سماي مديا مصابينا نامري باغيرو زوردلنا ان حنا باغيرنا ناب سماي نخند يسووتنا عباي سطوتنا يا دينا قدس دنگل مريم ازوني وحدا عللنا ولا نمسكنا حزب كريستيان እሺ ከሐንጸር መንታይ እዚ ስጋዚ እዝኒ አዳም ስጋዚ ዝበ ክርስቲያን እዝኒ አዳም ስጋዚ ልዕል ሁሉ ኮይኑ ነይሩ ድሓር ግን አማሰር ሰይጣን ወደቀ እትን ሰይጣን ልዕሉ ዝነበረ ስጋ አማሰር ሰይጣን ወዲቆ ነበረ ክብሩ ተቀንጢጦ ነበረ ክብረይ ነበሮን ክብሩ ሁሉ ሲኑ ነበረ እግዚአብሔር አምላኽ እግዚአብሔር ወልድ ካብ ሰማይ ዝወርድ ዘሎ ዝበ ክርስቲያን ካብ ሰማይ ዝወርድ ዘሎ እዚ ክብሪ ንኽምልሰሉ እዩ እቲ ዕርቃኑ ዝነበረ ስጋ ታይ ንኽገብሮ እዩ ንኽሽፍኖ ይወሪዱ ስለዚህ አቡና ቅዱስ ጳውሎስ ነዚ ስጋ ዝኽሪ ይኸሎ በተዋህዶ ነዚ ስጋዚ ከመላእክት ከሎ ታይብለሎ ሰረሰዮ ወራሴ ለኩሉ
زرسي وراسي لكله تايغورو وراسو غورو تايغورو اتزينا ورا هاو زو كريستيان اسكي نغوس كوينو منغسي انكا حزب دسك صوع علي هافتام كوينو اسكي انكا هافتي يزو دسك صوع علي بزيكا እግዚአብሔር አምላክ ህዝበ ክርስቲያን እግዚአብሔር አምላክ እኮ አዳም መንግስቱ ወስድ ይሞሲው እንካ መንግስቱ ይልቆ ይሁው አይኮንም መንግስቱ ወስድ እኮ እዩ ተሞኒ ነሩ ዋላ አዳም ባዕሉ አምላክ ተዘይኮነ ለአዳም ስጋ ግን ታይኮነ ህዝበ ክርስቲያን አምላክ ኮነ እታ አምላክ ናዚ ናይ ተሕትና አምላክ እዩ እዛ አምላክ ናዚ ቸር አምላክ እዩ በሐቂ የዋህ አምላክ እዩ እዛ አምላክ ናዚ ሰመናና ይው ናቱ ስልጣንና ሃለው ሃበና እቲ ስጋና ስታይ ኮነ አምላክ ኮነ የሆነ መስጋና እግዚአብሔር አምላክ ናይ ሆን ነዝም ሑዙህ ማሮት እስካዕልና ወላ ለመስገን ህዝበ ክርስቲያን እና እዚ ስጋ ስታይ ኮነ አምላክ ኮነ እዚ ስጋ መጀመሪያ ናይ ጸጋ ልጅነት ነይሩ ህዝበ ክርስቲያን ናይ ምታይ ልጅነት አይስማዕ ዘሎ ናይ ምታይ ልጅነት ናይ ጸጋ ልጅነት ነይሩ በመጀመሪያ እዚ ስጋዚ ናብ ሰማይ ምድያው አዊዎ ነይሩ ህዝበ ክርስቲያን እዚ ስጋዚ ካብ ገነት ሰባረረ ስጋ ነይሩ እግዚአብሔር አምላክ እዚ ስጋዚ ምስ ለበሰ ግን ታይገወሮ ናብ መንግስት አምላክ ይደይዎ ናብ ገነት ይኮነ ነድይዎ ህዝበ ክርስቲያን ናብ መንግስት ናብ ሰማይ ይኮነ ነድይዎ ህዝበ ክርስቲያን ናብ ምንታይ ይደይዎ እዚ ስጋዚ ናብ መንግስት አምላክ በማን እግዚአብሔር ቆይሙ ምስ እግዚአብሔር አብ ምስ እግዚአብሔር መንፈስ ቅዱስ በሐድነት ዝስለስን ዝምስገንን ኮነ ክብር ምስጋና እግዚአብሔር አምላክ ናይ ሆን ስለዚህ ዘረሰዮ ወራስ የለኩሉ ትብል ዘላ ቃል ነገራ ከተመላክ ደልያያ ማለት እዩ በቃ ነታ ስጋ ያ እታ አምላክ ሱማ እታ አምላክ ሱ ተመለኩት ሱማ ከመጀመሪታ አይኔሩ ፈጣሪ አይኔሩ ከመጀመሪታ አይኔሩ ሙሉ አይኔሩ ዘወል አዌ ኩሉትን አቦይ ዘሎ ናዓይለኒ ናበለውን ዝዛረብ ዝነበረ ስጋ ቃል ይሱ ምንም ዝጎሎ ዘነወሮ ምንም ዘይጎሎ ሀብታም ዘይብጻሕ መንግስት ዘሎ ንጉስ እዩ እቲ ቃል እሱ ተመለኮትሱ ንመን ዳዩ ዝዛረብ ዘሎ ቃል እንድሕሪላ ንመን ይዛረብ ዘሎ ማለት እዩ ነቲ ስጋ ዝኸመላኽት ከሎ እዩ እሺ በዓሎም ስላሴ ታይብሉና ኣብ ዘፍጥረት አዳም ኮነ ከማሃዱ ምን ይሄ አዳም ከማና ከመን ኮነ ከም ሓደ ኮነ አዳም ባዕሉ ይኸውነሎ አይኮነን መንዳ ናይ አዳም ስጋ ነቲ ስጋ ዝኸመላኽት ከሎ ይብለና አቦና ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ኣብ ትርጓሜው ነቲ ስጋ ዝኸመላኽት ከሎ አዳም ከማና ከም ሓደ ኮነ ኢሉ ተዛረበ አቦና ሙሴ ይብል ወይ ድማ አቦና ሙሴ ጽሐፉ ስላሴ ተናገሩ ትናይ አዳም ስጋ ታይ ኮነ አምላክ ፈጣሪ ኮነ አይን ፈጠረሪና አዕዋፍ ፈጠረሪና ናአልዓዛር ናዓተንስ ናበለሪና አየናይ ተስጋሱ መጀመሪያ ተስጋሱ ግን ህዝበ ክርስቲያን አምንት አይኔሪላዮ ኣብ ትሕቲ ማእሰርቲ ሰይጣን ነው حسبوا أفتح مأسرة السيطان زين ورسقة منهم حيلي زين ورسقة ده حرق انت يكونه نعال عزار نعتس نعمله كم وزن الكونه نوعل موات زين ورسقة سايخونه كم وتزت السخونه وزيو زرسي وراسي لكل وزن زل زبكر سيان يردنا له نصري هو نزخري خلويو أوزقن حد منافقان عندنا نزقالو زب محز نابكال يزشرفوا له تايو اتزخبر زلو حزي اوزي تايغيرنا لنا زرسو وراسي لكله زوروسو إلنا لنا اتزورسو له እግዚአብሔር አብ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይኮነ ህዝበ ክርስቲያን ባዕሉ አውሪሱ ባዕሉ እንደገና ታዩ ሆነለ ማለት ውርስ ይሆነለ ባዕሉ አኽቢሩ ባዕሉ ክብር ይሆነለ ማን ህዝበ ክርስቲያን እግዚአብሔር ወልድ እግዚአብሔር አብ ቀባይ እግዚአብሔር ወልድ ተቀባይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ቅብ ዝብላይ ቦታታ እምነት ይኮነ ናይ ቅዱስ ቄርሎስ እምነት ይኮነ እንደዚህ እግዚአብሔር አብ አኽባሪ እግዚአብሔር ወልድ ኸባሪ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ክብር ይኮነ እንደዚህ ክርስቲያን ባዕሉ እግዚአብሔር ወልድ ታዩ አኽባሪው የኖት ስጋ ባዕሉ እግዚአብሔር ወልድ ማታይ ኮይኑ ወነት ስጋ ባዕሉ ታይ ኮይኑ ህዝበ ክርስቲያን ምን መስከር እስኪ ክብር ኮይኑዎ እዚ ናይ ቦታትና እምነት እታ ቀናዕቲ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ እምነት እዚ ያ ባዕሉ ክብር ኮይኑዎ ባዕሉ ድማ ኽቢርዎ نوزخري يخلو دما تايلنا مالك يبونا قدس باولوس سرسيو وراسي لكل يلنا ابونا قدس يوحنس አፈወርቅ ነብራውያን ከተርጉም ከሎ ታይለና ወሪሱ ዝብል ቃል ምስራኻ ከምሰብ አይነተ ወራርሳኸ ይመስለካ ይብል ከምናይ ሰብ አይነተ ወራርሳኸ ይመስለካ ሰባት ክንወርስ ይናወሮ አንሕና እግዚአብሔር አምላክ ፍቃዱ ይኹንሞ መጨረሻ ዳግማዊት ኢየሩሳሌም እና ተባለት ትግለጽ መንግስተ ሰማያት ተንገብሪና ክንወርስና እግዚአብሔር አምላክ ፈቃዱ ይሁን ህዝበ ክርስቲያን አሜን አንሕና መንግስቱ ወይ ድማ እታ መንግስተ ሰማያት ንኽንወርስ ንኽእል እምበር መንግስቱ ታናቱ መንግስት ንኽንወርስ ንኽእል ህዝበ ክርስቲያን ንኽእል ንኽእል አምላክ ሁሉ ንኽንወርስ ንኽእል ናይ ጸጋ ውሉዳት እምበር ናይ ዋህሉ ውርዳት ምዃን ይካለና
አይካለና አቦና ቅዱስ ዮሐንስ አፈወርቅ በጥንቃቄ ተመልከቱ ይብለና ከምናትና አይነት ወራረስ አይሆነን ተወርስ ዝብሎ ዘሎ ይብለና አንሕና ተወረስና ናይ ጸጋ ልጅነት እዩ አንሕና ተወረስና መንግስተ ሰማያት እዩ ና ኢየሱስ ክርስቶስ ስጋ ግን ዝወረሰ ታዩ አምላክነት ይወሪሱ ታዩ ወሪሱ መንግስት አምላክ ነው ማጥ ይወሪሱ ታዩ ወሪሱ የመለኮት ክብሪ እንት ያሁ ለቃል ኮነ ለስጋ ይብለቦና ቅዱስ ቄርሎስ ሃይማኖታው ናይመን ናይ ስጋ ናይ ቃል ገንዘብ ምን ኮነ ስጋ ኮነ ናይ ስጋ ገንዘብ ከ ወንድ ያው ለስጋ ኮነ ለቃል ምን ኮነ ለቃል ኮነ ስለዚህ እታ ናይ ቃል ገንዘብ ሓንቲ ከይተረፈ ምን ኮነት ስጋ ኮነት እሱ ናይ ቦታትና እምነት ዘርስ ይወራስ የለ ኩሊና ክንትርጉሞ ከለና ብዙ መነጽር ክንርዳለና ማለት እዩ እትዝወርሶ ዘሎ ከምና አይነት ወራርስ አይኮነን ከምና ፍጡር አይነት ይኮነን ማለት ይና ክውድ እና ቅዱሳን ቀጸሎ ቢሉ ነርሆ ድማ ወወቱ ፈጠሮ ለኩሉ ወወቱ ዘወቱ ፈጠሮ ለኩሉ ቦጌር ማታይ ዝገበረ ዓለም ዝፈጠረ እንድሕር ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ክብር ምስጋና ንሱም ይኹንሞ ፈጣሪ ተዝኸውን ፈጠሮ ለኩሉ ክብል ነይሩ ደስ በክርስቲያን አይንበለን ዘወቱ ፈጠሮ ለኩሉ አይንበለን ቦጌር ዓለም ዝፈጠረ አይንበለን እሱ እንድሕር ፈጣሪ ተኮይን ፍጡር ክኸውን ይኽእል ዝበክርስቲያን አቦና ቅዱስ አትናቴዎስ አሪዮስ ዘቅረበሉ መከራከር ሐሳብ ዘይ ነይሩ እሱ ፍጡር እንድሕር ኮይኑ ከመይሉ ዘወቱ ፈጠሮ ይብል አብ ዮሐንስ ወንጌል እንድሕር ከይና ድማ ወወቱ ኩሉ ኮነ ወወቱ ኩሉ ኮነ ወዘነ ልጅሳ አልወሱ ኮነ ብዘይ ውድ ማ ዝኾነ ምንም ሓደ ነገር የለን ምን ይልና አቦና ዮሐንስ ዕብራውያን ክትርጉሙ ከለኹ ይብለና አቦና ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ናይ ዮሐንስ ወንጌላውን ናይ ቅዱስ ጳውሎስን ቃል ሓዙ ክልቴን ቃል ጋጭኹን ማኺዱ ይብለና ወወቱ ፈጠሮ ለኩልና ወወቱ ኩሉ ኮነ ማለት እዩ ስለዚህ እዚ ቃል እዚ ዝተነገረ ናይ ስጋ አምላክነት ሞራስ ክብሪ ሞራስ እንበር ናይ መለኮት ብዛዕባ ናይ መለኮት ክብሪ ሞራስ ወይ ድማ መለኮት ፍጡር ነይሩ ደሓር አምላክ ዝኾነ ኮይኑ አይኮነን እናበለ አቦና ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ብዘለጸ እናተርጎመልና ይኸይል ማለት እዩ ስለዚህ እቲ ሰዓት ወንምሕጻር ሰዓቱን ከይወስድ ብዙሕ ትትምርት ዝውዳ አይኮነን ከም ትንፈልጦ እዚ መስል ተዓርሜ 15 ኾነት ኢስራኤል አሁን ከነገረኩም ይለየ እዚ መስል ሰጋገሁ በአፈም ላይ ይታረመለይ ወስብሐት ለእግዚአብሔር እሺ ቃል ህይወት ያስማልና ሞገስ እስኪ ረከብች ሞገስን ረከብች ሞገስን ረከብች ሞገስን ረከብች ሞገስን ማርያም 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 ረከብች ሞገስን ማርያም ማርያም ረከብች ሞገስም ረከብች ሞገስም ረከብች ሞገስም ረከብች ሞገስም ረከብች ሞገስ እስክዕልልታ ረከብች ሞገስም ረከብች ሞገስም ረከብች ሞገስም ረከብች ሞገስም ማርያም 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 ረከብች ሞገስም ማርያም እጃችሁ ማርያም ማርያም ረከብች ሞገስም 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 ማርያም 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 ረከብች ሞገስም ማርያም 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 ረከብች ሞገስ ስለዚህ ንዝመረና ናይ ትምህርት ናይ ሓውና መምህር ማቴዎስ ቃል ህይወት የስማዕልና ቅዱስ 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 ተባሂልካ ተመስገን ትውደስ ተቀደስ አምላክና ፈጣሪና እግዚአብሔር ጉባኤና በሰላም መጀመርካ በሰላም ስለዘፈጸምካና ነመስግነካለና ጌታና አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ነው በመምህራን ሐዲርካ ዝማርካዮም ዛባኻዮም ነው ተመሪቆምና በዛ ዓለም ዚያ ተፈንዮም ነውሞ
بزعب كايو ملكوتا وخيدان كا نزم قلقلت خا نزم هاريات لوخات كتب براتات عم قلص اللهم حيلن طببن نغتعد لهم فقدك يكون لنا قوائنا ون أصفحلنا نهزنا في الصوم سلام ون عدل لنا كافتا برختن قدستنا دينا دنقل مريم ون برخت رديت كيف لنا فقدك يكون لنا أو نزب سمايات نبل دمس حزبي دمس تግራይ دمس እምነት ፍኖተ ብርሃን دمس حزبي دمس تግራይ دمس እምነት ፍኖተ ብርሃን دمس ውጽዕ ፍኖተ ብርሃን دمس